سلام شباب صبايا ابويت ابنوف. هيدا اكزرسيس عن رسين كاريه. حبيت اشتغلوا هيك بداية انه كيف نحن نعمل ديكومبوز وطلع جواب لكل واحد منهم، وبعدين السؤال الثاني بيقول لي دومونتر انه A fois B fois C est un entier. Donne la réponse de A, B et C sous la forme A racine de B où A et B sont deux entiers. يلا السؤال الأول هات نشوف، تنحط ال A ونعملها ديكومبوز ونطلع الجواب. A هي 7 racine de 3 moins 3 racine de 48 plus 5 racine de 12 égal 7 racine de 3 بتبقى مثل ما هي moins 3 racine 48 هي 8 fois 6 plus 5 racine 12 هي 4 fois 2 4 fois 3. اوكي بنكمل شغل. كيف بنكمل كمان؟ هسا في شي ديكومبوز 7 fois 3 moins 3 racine ال 8 هي 2 fois 2 fois 2 وال 6 هي 3 fois 2 plus 5 racine 2 fois 2 fois 3 égal 7 racine de 3 moins 3 كل اتنين مثل بعضهم بيطلع واحد برا fois 2 3 fois 2 fois 2 كمان تطلع fois 2 برا، بيبقى معي racine de 3 plus 5 هون معي 2 و 2 بتطلع fois 2 racine de 3 يعني égal 7 racine de 3 moins 3 fois 2 6 6 fois 2 12 12 racine de 3 plus 5 fois 2 10 10 racine de 3. بلاحظ كلهم racine 3 racine 3 racine 3 7 plus 10 هي 17 17 racine de 3 moins 12 معناتها 5 racine de 3. هيك بكون طلعت ال A هي sous la forme A racine de B. طيب هات لنعمل ال B. racine تاني وحدة égal هات لنشوفها. تاني وحدة racine 96 plus 2 racine de 6 moins 2 racine de 24 moins 3 racine de 54. اوكي هات نعملها ماشي. هات نعملها تنشوف. طلعوا لي هون racine de 96 كمان se termine par 6 يعني تنقسم على 2 يعني هي 2 fois تعطيني 48 plus 2 racine 3 fois 2 moins 2 racine 4 fois 6 moins 3 racine 6 fois 9 égal racine 2 fois شو هي ال 48؟ 48 كأنها 8 fois 6 plus 2 racine 3 fois 2 moins 2 racine 2 fois 2 fois 3 fois 2 moins 3 racine 3 fois 2 fois 3 fois 3 égal في شي هسا بتصغر ايه 8 هي 2 fois 2 fois 2 6 هي 3 fois 2 plus 2 racine 3 fois 2 moins 2 racine 2 fois 2 fois 3 fois 2 moins 3 racine 3 fois 2 fois 3 fois 3. كل اتنين مثل بعضهم تطلع لبرا وحدة. اوكي يلا معي انا 2 و 2 تطلع لبرا 2 فوا 2 و 2 بتطلع لبرا 2 بيبقى جوا 3 فوا 2 يلي هي 6 بلس هيدي 3 فوا 2 ما في شي بيطلع منها بتضلها مثل ما هي موان 2 فوا 2 و 2 بتعطيني 2 racine 3 فوا 2 موان 3 فوا 3 و 3 بتعطيني 3 racine 2 fois 3 فصار عندي 4 racine de 6 moins 2 racine de 6 moins 4 racine de 6 moins 9 racine de 6 صاروا كلهم racine de 6 plus 4 racine de 6 moins 4 racine de 6 بيروحوا بيبقى معي moins 2 racine de 6 moins 9 يعني moins 11 racine de 6 يعني الباقي هي moins 11 racine de 6. هات لنعمل السي.
هات نشوف السي شو هي. السي هي 2 راسين دو 32. 2 راسين دو 32. كمان هي موان 3 راسين دو 50. وهي كمان بلس 6 راسين دو 8. اوكي هات نشوف. بلس 6 راسين دو 8. كمان بدي اعملها دو كومبوز. هي 2 راسين 42 هي 4 فوا 8 موان 3 5 فوا 10 بلس 6 راسين 4 فوا 2 يعني égal 2 راسين 2 فوا 2 2 فوا 2 فوا 2 moins 3 racine 5 fois 5 fois 2 plus 6 racine 2 fois 2 fois 2 égale 2 fois 2 و 2 بتطلع 2 لبرا فوا 2 و 2 بتطلع 2 لبرا. بفضل معي راسين دو 2 جوا moins 3 fois 5 و 5 بتطلع 5 لبرا راسين دو 2 plus 6 fois 2 و 2 بتطلع 2 لبرا. بفضل جوا راسين دو 2 يعني égal 2 fois 2 fois 2 يعني 8 راسين دو 2 3 fois 5 15 راسين دو 2 6 fois 2 12 راسين دو 2 يعني égal 8 plus 12 يعني 20 راسين دو 2 moins 15 راسين دو 2 égal 5 راسين دو 2. هيدي سي طلعت السي égal 5 راسين دو 2. شو قايلة هلا أنا بالسؤال اللي بعده؟ قايلة démontre que A fois B fois C est un entier. يعني جواب الآ بدي برهن A fois B fois C هي entier. يعني ضربهم بيطلع بالآخر رقم عادي ما في بقلبه راسين. الآ هي 5 راسين دو 3 fois البي هي moins 11 راسين دو 6 fois C هي 5 راسين دو 2. أول شي بعمله أنا بحط الراسين كلهم مع بعضهم يعني كأنه 5 فوا بحطه موان برا إنه بلس فوا موان موان فوا موان فوا بلس هي موان 5 فوا 11 فوا 5 راسين 3 فوا 6 فوا 2 يعني égal 5 فوا 5 25 أو فوا 11 25 فوا 11 أوكي بعملها على جنب 25 بالأحرف وادي 250 275 moins 275 3 fois 2 هي 6 6 fois 6 يعني عندي 2 6 يعني بتطلع لبرا fois 6 يعني égal moins 0 3 6 fois 7 42 45 و 4 12 معناتها 16 بتعطيني moins 1650 معناتها عطاني هو entier رقم عادي. إن شاء الله يكون مفهوم هيدا الإكزرسيس. ميرسي كتير إلكن. الله يعطيكم ألف عافية.